اوئے اگر کالے کیویں رجو؟ کوں تھی ڳئی تاں چا کے کھیڑ مریساں، لیویں نکتی پئی ہوساں۔ اوئے بگے پہلوان نال پنگا نہ گھنیں، اے رجو دا لحاظ کیتی کھڑا، نہ تاں ہتھ پا کے آپ کڈھ گھنساں۔ اوئے میں وی رجو دا لحاظ کیتی کھڑی۔ ٻالے کنوں پئے کے چا کے بگے سے تلے ڳیا پیا ہوسیں۔ اوئے بگے پہلوان نال پنگا نہ گھن۔ میں آہداں کالے پہلوان نال پنگا نہ گھن۔ رجو صرف اور صرف میری رجو ہے۔ اے نہ، بس۔ نہ، رجو صرف میری۔ نہیں، چھوڑ ݙے رجو کوں، ہتھ نہ لا پیا۔ چھوڑ ݙے۔ ہتھ نہ لا تیکوں آہدا پیاں۔ میں لیساں۔ بگے پہلوان نال پنگا جئیں گھدے نا، اڄ نشتر ہسپتال وچ ڳیا پئے۔ اگر کالے پہلوان نال جئیں ہتھ گھدو، کھٹ توں نہیں اٹھا۔ رجو، توں صرف میری ہیں۔ رجو، سمجھ ڳئی؟ صرف توں کالے پہلوان دی۔ کوئی کالے شالے دی کائنی۔ ݙیکھ۔ بگے پہلوان دی ہے رجو، بس۔ اوئے، اے کالے پہلوان تے بگے پہلوان کوں کیا تھیا پئے؟ اللہ ڄاݨے کہ لڑدے چھوہر دے پچھوں پئے۔ پتہ تے کراں۔ ہاں، کوئی لوڑ ہے، کوئی رن دا چکر ہے۔ ہے کوئی متاں، اے دھم۔ رجو صرف اور صرف بگے پہلوان دی ہے، بس۔ اوئے رجو ویسی تے کالے پہلوان نال ویسی۔ اوئے کوئی کالے شالے نال نہ ویسی۔ اے ویسی صرف بگے پہلوان نال ویسی۔ بس۔ نہ۔ بیچ میں نہ بول۔ نہ لوا پیا تیکوں آہدا پیاں۔ بیچ میں نہ بول۔ رجو صرف اور صرف بگے پہلوان نال ویسی۔ اوئے کالے پہلوان نال ویسی وے۔ بگے پہلوان نال ویسی تیکوں آہدا پیاں۔ اوئے میری تو سݨو۔ بیچ میں نہ بول۔ اوئے بیچ میں نہ بول۔ اے سارا اپݨا معاملہ ہے۔ او تہاݙا معاملہ، پہلے چکر تے ݙسو، ݙوہیں گھیری ودے وے، رولا کیا ہے؟ رجو، رجو صرف بگے پہلوان دی ہے، بس۔ شادی کرے؟ ہاں۔ توں شادی کرے؟ جی ہاں، جی ہاں۔ مر ݙوہیں نہیں وے شادی شدہ۔ ہاں۔ تساں ݙوہیں شادی شدہ نہیں وے۔ اتے ول کیا ہے؟ ول کیا؟ ݙوجھی شادی دا قانون پاس تھی چکا۔ پاس تھی ڳیا تاں شہباز شریف نے اعلان کر ݙتے، ݙوجھی شادی کر سڳدے وے۔ بس ات واسطے رجو میری ہے۔ نہیں، رجو میری ہے۔ کھڑو، کھڑو۔ رجو میری ہے تیکوں آہدا پیاں۔ میری ڳالھ سݨو۔ ہاں، کیا ہے؟ ݙوہیں وے پہلوان۔ اے ہے وݙا رولا۔ ہاں۔ کیونکہ جنگ کھیڑوے۔ ہاں۔ میکوں پتہ ہے، نامی گرامی تے رستم پہلوان ہے۔ بالکل۔ تہاݙا فیصلہ کریندا پیاں میں۔ ہاں۔ جیڑھا فیصلہ کریسو، اوندے تے عمل کریسو؟ جی ہاں، کریسوں۔ رجو واسطے میں کجھ ہی کر سڳدا۔ میں وی کجھ کر سڳدا۔ ہاں۔ میری تاں سݨو۔ ہاں۔ ایویں کیوں نہ کہیں کوں پݨو۔ تساں ݙوہیں کشتی لڑو۔ جیندی طاقت ہوسی، جیڑھا ڈھا ویسی، رجو ہوندی۔ اوئے بگیا میدان اچ۔ بگا پہلوان رکھ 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 رکھ۔ میدان اچ پتہ لڳ ویسی۔ جل پیا۔ ہاں، بگا پہلوان۔ کالا پہلوان۔ کالا پہلوان۔ کشتی ݙکھاؤ۔ اے ہݨ میرے ذمے۔ تساں کشتی ݙکھاؤ، جیڑھا ڈھیسی، شادی اوہو کریسی۔ ٹھیک ہے، آؤ، آؤ، آؤ۔ آؤ، ایکوں پہلے ہتھ نہیں لاوݨا۔ آؤ۔ اڄ بگا پہلوان تیکوں ہرا کے راہسی۔ کالا پہلوان ہریسی۔ اے تاں دنگل اچ وڑسیں پتہ لڳسی بگے پہلوان دا۔ آ جا۔ آ، میدان اچ۔ آ۔ چپ، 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 ساری عوام چپ۔ اے پہلوان، بگا پہلوان، رستم پنجاب۔ ہاں۔ کالا پہلوان، باوی والے دا شاگرد۔ ہاں۔ رستم پاکستان۔ ہاں۔ انہیں دا اڄ فیصلہ تھی کے راہسی، کشتی اوہو جیڑھا ڈھا کے کنڈ ݙے ٻاہسی۔ ہاں، رجو صرف میری ہے۔ صرف میری ہے۔ کالے پہلوان۔ میݙی توبہ، میݙی توبہ۔ پہلے پتہ پیڑ اچ لڳ ویندے ہے۔ لڳ ویندے پتہ۔ شاباش شیر، شاباش۔ شابا میرے جوان۔ شاباش۔ شاباش۔ فیصلہ تھی کے راہسی اڄ۔ شابا میݙے شیر۔ اوکے کر، اوکے کر۔ ویری گڈ بھائی، ویری گڈ۔ Very good. واہ واہ۔ بگے پہلوان نال پنگا گھندا ویں کالیا۔ رجو صرف اور صرف میری ہے۔ ہاں۔ بھنگڑے پاؤ۔ او جیوے، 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 ڈھولکے والے گسا دے، بگا پہلوان رستم پنجاب جیت ڳئے۔ ہاں۔ کالا ہر ڳئے، باوی والے دا شاگرد۔ رجو کیندی ہے ݙس؟ رجو ہݨ بابا بگے پہلوان دی۔ ہاں۔ ہاں، من ڳیوں، من ڳیوں، بھنگڑے پاؤ۔ آ بھائی رجو، اڄ توں بعد صرف بگے پہلوان دی ہیں توں۔ سمجھ آئی؟ مر پراں، رجو صرف بگے پہلوان دی ہے، رجو صرف میری ہے۔ بگے پہلوان نال پنگے گھندے ہن رجو، ٹینشن نہیں گھننی توں۔